امان دعا ڪر دعا ڪر ته مري جان ڇڏائي. هڪ نه هڪ ڏينهن هر ڪنهن کي امان هلڻو ته آهي. ٻڏي نٿو مرين کائڻ جا کڏ، توکي ته رڳو کاڌو هجي کاڌو. آهستي ڳالهاء آهستي ڳالهاء ڪو اوڙو پاڙو ٻڌي نه وٺي. مان ادي مهروء کي منٿ ڪيان ٿو ته مون کي ٻه ٽي سئو جريب زمين جا بابا کان وٺي ڏي. مهرو تنهنجي سڄڻ ڪڏهن به ڪانه ٿيندي. متان ان جي معصوم شڪل تي ويو آهين. ڏائڻ اٿئي اها ڏائڻ. جيڪڏهن خدا نخواسته رئيس لائق کي ڪجهه ٿي پيو ته پوء اسان جي ڳوٺ جو ڇا ٿيندو؟ مون کي ٻڌڻ ۾ اهو آيو آهي ته رئيس وڏو ڪوما ۾ هليو ويو. وري به شايد تون منهنجي پٽ پروء کي نٿو سڃاڻين. جيڪڏهن سڃاڻيندو هجان نه ته ايترو نه ڳالهائين ها. ڏٺل آ مون کي اهو تنهنجو پرو، پرو، پرو کڻي ڪئي اٿئي. وڏيرن سان کنئس ڪندين نه ته مارجي ويندين. يا ارڏائي ڪڏهن تنهنجو سر کڻندي. اڄ سمجهايانء ٿو، نه ته بار بار مان ڪنهن کي سمجهائيندو ناهيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.